دوستای نازنین، سلام، وقت همگی شم بخیر. امیدوارم خوب باشین، جور و صحتمند، سر حال باشین، همیشه یک زندگی خوب و خوش آرام داشته باشید قد فامیلای عزیز خو. دیگه بازم خوش آمدید تمام شم د یک ویدیوی دیگه. دیگه یک جهان تشکر از تمام دوستا که رفته چینل سبسکرایب کردین، لایک کردین، کامنت های خوب خو مر دیدین. دیگه امیدوارم همیشه امی رقم خوب کامنت بدین. دوستان نازنین، بازم دیگه یک کار خوشی دیگه بساط پیش روی است، شکر. د جان جوری، د خوشی، د خوبی. شما دوستان هم امی رقم خوشی شما هم زیاد شده باره، زیاد کده، زیاد کنه خدا انشالله. دیگه مو صبح شو کسته سردیولی گرفته دوستا. دیگه تمام از دوستا کسته مه خانه از مو خانه مبارکی رهیه. باز گفتی دیگه باید سردیولی یکته، همه دیگه سردیولی میشه دیگه، کلگی مبارکی رهی. باز مو گفتی نه، یکته متل کن، خانه مانه خوب سه جور نشده، د امزی خاطر تمام جا جور شد دیگه بخیره. یالم کسته صبح دیگه شو بخیره سردیولی گرفته دوستا، جای شما کلگی خالی. باز ما سودا مودا امروز مارکت رفتم دیگه، سودا آوردم، گفتم بش قد شما دوستان تمام سای شیر کنم که ما چی پختن بخش سردیولی صبح شو چی خیل پختنم. دیگه دوستا، مارکت کسته ما از مارکت ویدیو نگرفتم، از خاطر که خیلی کسا د ویدیو کسته خوش نیه پیش کمره. دیگه باز خوبم نیه دیگه آدم پاس پشته بی اجازه دیگه کسته بله کمره خو بیگره که ما ویدیو می‌گیرم مارکت آمدم، بس خوبش نیه دیگه، د نظر از ما خیلی کسا هپی نیه. ما از اون چی ویدیو نگرفتم، بس سودا ر د خانه آوردم، قنجقه شما دوستا کسته شیر منم که چی خیل بخش میمان خو آوردم، چی خیل ناوردم. دیگه شما باشین قنجقه از ما. باز د ویدیو کسته انشالله بخیر بس ما از خانه خو هم سرنو قنجقه شما دوستا ویدیوش می‌گیرم، شیر منم تمام شره. دیگه تشکرینم از خوار خیر که بخشش باشه، بازم هم تشکرینم بخشش باشه که از ما آدرس دکان توشک تکیه ر می‌خواسته. باز ما کسته خیلی مصروف بودم، نشد مسیج جواب بدیم. دیر دیر جواب دادم، مقصد هوش می‌کردم کم دیر دیر جواب دادم مسیجایش را. دیگه رایی کدم آدرس دیگه طلبسته ده، ما رایی کدم دیگه. امیدوار که خوش باشه، همیشه همو چیز که می‌خواسته همو چیز را بخره، بیگره، در خوشی جانجوری استفاده کنه. دیگه ما خود دیزاینای مثلا خانه باشه، کالا باشه، چیز باشه، خیلی ساده ساده خوش دارم، هلکه هلکه باشه، سنگین تر باشه، خوب خوش دارم. مقصد آبیم بیچاره همیشه مر میگه که تو قد پیری، امزی خاطر پشت رنگای ساده ساده میگردی. آبیم خود چه ماشاءالله بس خیلی شوقیه دیگه، رنگای شوخ شوخ خوش داره دیگه. خیره، بازم جانجوری باشه، خوشی باشه، همه رقم شم سیه، رقم دل شی، رقم سلیقه شی هر کس دیگه فرق مونه. دوستا، قنجقه شما دوستا یال شیر کنم که ما چیکار کدم، چیکار نکدم. دیگه یک جهان تشکر از دوست دیگه ما از یادم نره، از پاکستان کسته همیشه ویدیویم توغ منه، همیشه بخش از ما دوانه بیچاره قرآن خلاص کرد، بخش از ما خوانده که امیدوارم که قبول شی، قبول کنه خدا دیگه، خدا اجر شی بدیه کلگی ره. خدا مرده های تمام از ما شما را بیامرزه، مسافرای تمام از ما شما را انشالله بخیر بیره، بخیر بوره، در جانجوری سر مقصد منزل شی برسنه. دیگه الان شما نشون میدم دوستا، دیگه ویدیو اونقدر طولانی نشنه دیگه. قنجقه از ما باشین که ما چی خیل پختنی صبح شو، چی خیل ننه، چی خیل آوردم، چی خیل ناوردم. دیگه الان قنجقه شما دوستا موگیم. دوستان نازنین، تمام مساله چیزایش آوردم که کشمش استه، کشمش سیاه باشه قابلی پاک کدم، تمام چوم ایشتم صاف کدم، اینجا گری کدم ایشتم صبح بخیر ترنم. ایشتم مساله قابلی آوردم، اینجا رقم مساله باشه قابلیه. اینی شم کسته مساله ماهیه، می‌خوایم ماهی هم پخته کنم. ماهی پختنم دوستا، قابلی منم، بینجی پختنم، سوپ پختنم قنجقه شی. دیگه کسته امی سلاد، ماسه، چکنی جورم دیگه، دفعه ماس نمیلیم، چکنی جورم، درینگ، امی چیزای دیگه. نظرم که بس دیگه، بیل آدم بخشی میرسم. دیگه اینی شم کسته آرد سوپ استه، به نام کورن فلاور استه، بخش سوپ استفاده نی. دیگه خلاصه کم مساله چیز استه. اینی شم کسته د نام سویا سس مگه، عکسی طرف روی شی. یعنی د نام سویا سس بخش یک بوتل سس آوردم. اینی شم یک بوتل سرکه آوردم د نام وینیگر. دیگه اینجا من شدم دیگه تقریبا هشت دنه، نو دنه اینجی بوتل سس رید هات آوردم بخش سوپ. دیگه خیلی مزه‌دار جونه، خیلی رنگش خوب شمه، خیلی خوب قدر خوب شمه. دیگه بسم شما رو نشون میدیم که چه رقم ما ریسیپیش چه رقم جورنم. دیگه اینی دیگه تمام مساله اینجا دوستا. بس ای طرف توخ کنم که سلاد چی، ببخشید، بعض وقت بدمزه، بعض وقت ما یکی خدا. دیگه اینی سعودی سلاد مالاش تمام کسته. این اینجا یک خط پیاز هم چخی چخی چه سلاد آوردم. اینجا پیاز سرخ خوردن نمی‌خوایم، اینجا پختک نمید خوب خوب چخی بوده. کله سبزی آوردم، بادرنگ آوردم، کدونه آوردم، میوه شیرینه آوردم. کاهو هم ده اینجا، چون کم کم از پیشنه میمون منده، کم کم آوردم. دیگه اینی یک کارتن بندی آوردم داشته. خوب شد بندی آوردم، نفر بندی بخورم صبح. دیگه تخم آوردم، اینجا یکم شوروا پخته کدم. دیگه تا بعد نان شوازده کدم، خبر پخته نشده. دیگه کس زردک مردک را تمامش قیله کردم، ده یخچال اشتم، بس شما رو نشون بدیم که این زردک مردک کسته، ماش ماهی کسته ده اونجا استه، گوشت خروس صبح آوردم شما اونجا. دیگه باش بخیر، صبح قنجقه شما دوستا شیر مونم که چیز خیلی ما پختنه، چی خم پختنه. یا شما باشین تا صبح قنجقه از ما. دیگه ما نان شام رو جور کنم، دیگه اون برم تاریک شده. دیگه نان شام جور کنم بخوری، بس بخیره. کم کا خو کنی، صبح کا باشین که یک بلو کار ده پس مه. دیگه باشین قنجقه از ما دوستا. دوستا، اینا اینجا کسته شوروا جور کنم بخش شاو. دیگه جای شما دوستا خالی، نان می‌خوای نان ببری، نان نوشتن کنی دیگه. زردک مردک هم قیله شد دیگه، بکیم آمد بخیم و به حمید بکیم دیگه. تشکر از بکه عذاب شده میشه در می بو قنجقه از ماست. امیدوارم شما دوستا هم همیتر همیشه قنجقه دیگه خوش باشین، جمع باشین. نیت شمو همیتر خوب، نیت پاک، صاف سوتره داشته باشین ده هر چیز. دیگه ما قنجقه به حمید بکه مردم دیگه خیلی کلوس استه، خیلی کلوسه. قنجقه تمام بکیگان کلوسه، ولی قنجقه به حمید بکیم دیگه از تمام کده کلوسه، از خاطر که از دور دختری قنجقه شی شناخته شدم دیگه تا بال را. دیگه هرچی ما هرچی نخوریم را تمام چیز هم کسته، پویا لاله اینجا کسته مصرف کده گرفته تمام چیز را. دیگه خیلی آدم کلوس از هر چیز کده، ده هر چیز خو همیشه قنجقه شی هستم، قنجقه ما هسته ده هر چیز. دیگه لاله من بیچاره تا بیخی لاله گان، بیخی بکیگان من. دیگه شکر خدا را مت نیت دره بیخیم ده منی خوم تا به فضا بکیم جایش خالی قطفه و پاکستان، به سجاد بکیم هم اونجا. دیگه بکیم ده افغانستان، دیگه جای شما دوستا خالی. ویدیو طولانی نشنه. دیگه اینی شوروا کسته بخش از خودم خشتم، اینیشم بخش حاجی لاله خشتم. دیگه بکی خو جانم گفت ما به حمید بکی که پیشی پویا لاله جان بایم اینجا شوروا بخوری خوش تره، باز بکیم جان یک جای دیگه کوی که دادم چه خاطر تکلیشی دیگه یک همسایه قنجقه تکلیش هسته، بس شناخته یک لاله جان. دیگه از خاطر دو سه دفعه کوی ده اونجا نرفته، امروز شو اونجا مره. دیگه جایش خالی، مو شوروا نوش جان نی. هیچ بخش حاجی لاله قنجقه نورالله علی اشتم، لاله گفتم بیا. لاله گفت دوستو کار مرا پاس مایه. دیگه شما من دای کار شما قدرم چه خاطر گفتم مانده نمی‌تونی. دیگه نمی‌تونی خاطر من جان رهین بخش لاله. دیگه امیدوارم لاله خوش بایه. بخور شی. شب از خدا نم، آتر من پس بایه، بس بخیره. نان بخیر دیگه، آتر من درم اونجا کسته درختا را او میده، جشن دیگه گلا ملا را او میده، هر بیگار بیگار او میده. خوب خوب شم است در درخت چی، بس خوب او میده، اخلاق خوش میشه. آتر من جان، بیا ده بخش لاله نان ببر پلیز. چه نان بخوری خو؟ پاس میشه. دوستان نازنین، صبح همگی شما بخیر. امیدوارم که یک صبح خوب و خوش، صحتمند، جان جور آغاز کنی کلگی شیم. صبح شنبه دیگه، شنبه خوب آرام داشته باشید، خوش داشته باشین. یالم کسته ما 5 بجه که صبح دوستان، خاطر است سه ترم گیم زمستو خواه کلگی باشتم دستخوار آوردم اینجا دیگه قرار جمع کنم که پیاز پوست کنم بخش قابلی. دیگه بخش بندی تمام سایش پیاز میاش تمام سایش جورم تیار نم بیلم. دیگه بس بخیر شروع نی. دیگه شما باشید قنجقه از ما دوستا. گوشت پیاز، گوشت خلاص. تشکر از عذاب شده خود از بیخی که شما گام در خط بیخی. نه، نه. چرا باشه خوش باشه. چرا باشه خوش باشه. بس شما می‌بینید جمع باشید که صبح گفتم خونده خانه چی میشه دخواه؟ کمکگر درگاه تخت. دیگه شما می‌تره خبر ما دیگه شکل نیت که می‌تره جمع باشه نمیشه ده هر چیز خو. چقدر خو مزم دیگه. کارش چیزا نیه، ششتو ایشه یک لحظه خورده، وقت آدم یک لحظه آره، کار نه جان، آره. اونو شتون چی بودی؟ آدم دیگه لابل یک دیگه بگیرده دیگه. آره. شکر ده کار شو. اگو کار نه دیگه. برو را. صبح شد، کار انجام شد، انجام شد. حاجی لاله ما، لاله کار. نه، تای من شو. چای ما خوردی دیگه، خالی تیت پرگه نشتم کنی. تو منی که غیر رومین از فار خالی نه، ماشین نه، تو من در شروع در رومانی. یه باری چیکاری تو؟ سلام دوستای عزیز. ما ظرفا جمع نی؟ قدر می ظرفا جمع کردی شو. امشب چیکار دیمو؟ امشب چیکاره هنوز ما؟ Lots of people are coming. پارتی داره. بیا دیگه ظرفا جمع کن. How? پارتی هم. Why? آره، نی هاوس هم زو. بیا دیگه ظرفا جمع خو خنج غیر رومین. دیگه رومین جان مم درو جمع مونه، شد قیدش نمیشی. جمع که دیگه دیشم خوب، شما دیگه پایین ماشین بیلم. Okay. دخترم استایل زده امروز دیگه. یعنی رومین درو هستم شته به جای نمونه کشم، من چه من بور دیگه جمع کنم. تو منی تیبل جمع خو، تیبل صافی کنم خو. از بعدش جمع کن. مثلا من ازش گوشت ساختم اینجا. شقلی. چربیش رو خودم که چربیش پاک اینجا. میرم مال داروخانه. یک کلچه دم خنجرم، یک کلچه بخوری، از بعد دیگه کارش جمع کنم. دینای ما اینجا خواه رفته. دیگه من چاشت کشناش دارم، سپیو سپیو. اینجا درو مایه خو جواب میشه. گوشت قابلی دیگه. مایی هم پخته شده، اونجا اشته. گوشت هم بوشته، مایی هم پخته شده. شما مایی رو نشو بدیم دیگه. ما کلا ده سفری مفری میشیم امروز. یک اینجا بچگا خورده پختک داریم. ما شاگردینم دارم. من یک چپس مونده که چپس رو بیلی بریندم کنی. ظرفا ششتین، اگر گو کس خلاص بایم ظرفای برو بوش. ما برو ظرفا رو بشیم. یک بیخنجی، از بعد دیگه بخیر رئیس نقره قره دیگه. قسم شدی. یعنی اینجا ظرفا خود جور شده. نام گذاشته بخشین چی؟ دیگه کنه دستی. به شور بید یک دفعه. یک گنزی چنچه 20 ریال. 40 ریال، 20 ریال کمه. 40 چند تا ظلم. خورده این چیپس کنه. نه، آشپزای من اینجا. ما فقط خالی شاگردی کردم دیگه، به کی خورده جا بیخیش. یک تمام خبر. بی‌خبر آدم این خبری. نه، جور بود، تمام چیز صحیحه دیگه. آره، این هیچ کس پیدا بون کس غیر نمیشه داشته دیگه. شب ممنون تا پلانش سلام علیک جوشته. جور پشت داشته، جمشته، مچی مچی جمشته. دو رقم تیاره، خدمتتون ممنون. گوشت و گوشت لاله داریم گری. همه جا نیگان باشه دیگه. حالا این از بده. Thank you. نازنین، مو چای را نوش جان کدی. زود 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 دیگه یه نشد که بخشش مو ویدیو بیگم دیگه. ساده چای صبح جور کدی. نارگر خو جگه کوچه داد تیر مینجان از برو پیرکی. دیگه بخش خانی پای لاله برد رایی کرد، گفتم بور بخش پای لاله خو جگه عدنان حامد بوبن که به کم دمین چسته. خاطر بخش لاله جان نان گرم پیرکی برده تیر مین. دیگه باز بخش خودون ما آورد، دیگه مو خوردی. یالم رایشتم که ظرفا دیگه کتگریش جمع شده. یا تشکر از بکای شاو میششت که از پاگاه باش ظرفا جمع کرد کلگی ره. یا خلاص شده. مقصد یک علمی دیگه آمده دیگه، نیایش هم کس خالی کنم، کاسه یک بار مصرف آورده. خاطر می رفتم کاسه بیرو آورده. دیگه نیر خالی کنم، خانه آردو خورزده، خانه از خودونه، خانه آجی لاله، خانه آبه مجا، خانه خوانجا کم کم رایی کنم. دیگه دیشو اید نشدک. کم خاطر از خانه آبه مجا رضا برارم نمداد. از خانه خورزده جمع کس تا اعجاز خانه بنفشه نمداد، از آبه علی خورزده علی نمداد. دیگه این میرخم بود دیگه، از خاطر از خانه آجی لاله نورالله نبود دیگه، از خم رایی کنم ده کلگی. همه جانم دیشو بیچاره کس ده خدمت باشد دیگه، بس خدا خسه نان خورد نخوردم، تو پشت رفت دیگه، از خاطر درس داره. دیگه عدنانم خوش انداد، از خاطر خانه رفت دیگه. نال بخش که بخیر رینم دیگه. باشین دوستا که ما نان من رو جور کنم دیگه. امیدوارم که از ویدیو انجوی کین، خوش شم بایه، خوش شم آمد انجوی کین، لایک، کامنت، سبسکرایب هم از یاد شم نره. اگر خواستین قد دوستای خو هم شیر کین، دوستای نازنین دیگه. کامنت رای شما هم تا خوب شی باشه همیشه دیگه. همیشه در جانجوری یک دیگه خو ره اوش کنین، در خوشی قشوازی دوستا دیگه. ما همیشه دعاگوی تمام شما هستم. انشالله خوشی کلگی ره تا زیاد کنه خدا، زیاد زیاد کنه که زیاد شده بره، زیاد شده بره دیگه. مسافر کلگی بخیر بیره، بخیر ببره، هر کس در سر مقصد منزل شی برسنه، هر کس متل ویزه. همیشه دوانم که خدایا همیشه کلگی را ویزه شی بیده، هیچ کس را انتظار نیله دیگه. Hopefully دیگه انشالله کلگی بیگره ویزه خو ره دیگه. شما دوستان انجوی کن دیگه از ویدیو از من که باز ما تیار جمع کنم، نان ما را جمع جور کنم کلگیش را. باز در پارک رایی استه دیگه. باز تیل خورزده کس امروز هوا خیلی خوب شوایه دیگه، باربیکیو گرفته دیگه. اشمندم بودم، به خدا کار مامم تید بود دیگه. امروز گفتم زود زود دیار جمع کنم، خیره از خاطر خورزده زیاد یخ نشنه دیگه. بیچاره گوشت آورده حسابی گرفته، گفتم بعد دیگه خیره بشت بری یک لحظه دیگه. زوشتم امروز در پارک انجوی کنه. چقدر گفتم بیچاره بخی منده شد دیگه. وام بخیر جز کوشش کدم منده شدم، جز گفتم منده شده دیگه. روز خوش، وقت خوش دوستا. Hopefully انجوی کنین از ویدیو دیگه. همیشه نیت شم دل شم پاک باشه، نیت شم صاف باشه. خدا امو رقم آدم را که نیت پاک، دل پاک، خدا امو رقم برکت آدم را برکت تر زیاد زیاد جور کنه میدیه آدم را. برکت آدم زیادتر میشه خانه آدم، هر چیز آدم. دل صاف، نیت پاک همیشه کلیه خوشه، خدا خوشه، بنده خوشه دیگه. اگرچه که در این دوره بنده از نیت پاک، دل پاک چندان خوش هم نیسته، دنیا به سرچپ شده، برعکس شده به خدا دیگه. ما خودم خو نمی‌تونم، ما خودم فقط این می دل مسته، این می زبان مسته، نه دیدی نیت بد، نیت تنگ ده کس ندارم. همیشه دلم صاف باشه قد کلگی دیگه. نمونم، نمی‌تونم از رقم شی، نمی‌خوایم کنم، اصلا نمی‌خوایم که نیت خو را قنجقه کس دلتنگی کنم یا ده کس کس خوش منه که گو کار شی بگیم نه تو از این رقم استی، تو از این رقم استی، گو چیز. نه، نمی‌خوایم کنم، ولی نمی‌خوایم که دمو چیز در فکرم باشه. دوستان، همیشه positive is always the best for everyone. دوستان، اینتا میگیم، انگلیسیش هم میگیم، بخششم خیر هر کس که نمی‌فهمه. Positive is always the best, always make you improve and always make you happy and safe on your life دیگه. دوستا باشین دیگه، ما نان جور کنیم دیگه. زیاد چی بس ویدیو قد طولانی میشه دیگه. شما نشون میدیم که ما چخل چخل جور کنم. یعنی دوستای نازنین دیگه، ما بلشتم ساعت هم کسته 8 10 دقیقه نشونی دیگه. شو کسته 1 بجه خو، 1:30 بجه خو دیگه، خدمت داشته کم تم خلاص کنم دیگه. کسته این حالم ظرفا تیده، چند طرفا ترال است تیده دیگه. این حال کسته شروع کنم بیخی شیر جمع کنم زود زود کلگیشه. از اینجا کسته اتر میجان یک بور نان بری چای نوش جان کنی. یه خوش هوا مسته امروز، برات خوش گرمیه. نه، ترال است که خدا. دیگه گراج ازی بدتر چهار طرف دیگه. این میار بخیر ما جمع کنم، نال ماشینم خالی کنم، بزنیش فیلم ده ماشین. از بعد چای صبح جور کنم. دوستا، یال دیگه قیدی گیفت واز کده شده دیگه. دیشو نشد که ما گیفت واز کنیم، پاش شد تمامی رفت دیگه. خیلی مزنم بود دیگه، کلگیم دیگه از خاطر نشد. باز پیشین چند ده پارک رفتی دیگه، از خاطر وقت نشد که واز کنیم که گیفت را دیگه. نالم ما گیفت را وازم جای شما دوستا خالی دیگه. هر کس که آورده خیلی تشکر دیگه. گفت چاکلیت آورده. دنیشه، دنیشه نیه، دنیشه نیه. دیگه سه دانه چاکلیت است، یک دانه دیگه شم کس از اوستو واز کده دیگه، هم رضا والا بود. یعنی هیچ کس پاک کده دیگه، هیچ خودم چی خبرید. دیگه تشکر یک جهان است. مام که آمد خانه از مو مبارکی دیگه کس گیفت آورده، خیلی زیاد تشکر. فقط گیفت گپ نیه، هم زمدیشی اون خود چه کتا گیفت است بخش آدم که میه خانه آدم، یک زن شی، یک قصه، فقط یک بانشانه می‌خواه دنیا. نه دوستان، امیدوارم که ویدیو خوش بیایه. خوش آمد لایک، کامنت، سبسکرایب هم یاد نره. دیگه موقع قطع رومی جان واز کنی غذا است که چخل چخل است. رومی جانم نان خوردن داره، کار اسکول خو مونه، روما جان هم ده اونجا کار اسکول شروع ده. ما قد تیش دیگه میجا چای سوزدم که رومی جان جای شم خالی چای نوشتن نی. دیگه وقت خوش، روز خوش، همیشه خوش آرام باشین دوستا دیگه.